اڄ ساݙا ٻال مسیت اچ نہیں آندا، پیدل، جنے تھک پونا۔ کھاسی پیزا ٹر سڳدے؟ وڄوں۔ داݨیاں دا مݨ the rate 2200 روپیہ، پیزے the rate 3500۔ حالے تو ایہو جہے کھادے کو۔ پھوگ دا پھوگ۔ میرا پتہ نہیں کتنے کھاندے دا ہیوے۔ کتھاں کھادی ودے ہیں، بھائی نہیں سے لیندے۔ ہاں۔ اندھے ہیں، ݙیہدے کائنی سے۔ ہک تاں بندہ جیلے کھاندا پیا ہووے، نک کوئی چمبڑ ویندے۔ وے بندیاں نے کھاج کھاوا وے۔ میں اڳے ہی ہک جملہ ݙتے، اڄ ول ہک دفعہ آہدا پیاں۔ صبح دا کھاݨا تہاݙا شاہانہ ہووے، ݙوپہر دا کھاݨا تہاݙا امیرانہ ہووے، رات دا کھاݨا تہاݙا فقیرانہ ہووے۔ ول تہاݙی صحت بݨسی۔ اے میݙے ترے پہاکے پکا گھنو، ٻڈھے لا روسو۔ ٻڈھے لا روسن جیلے صحت وڳاڑ ٻہسن۔ رات کوں پیٹ بھر تے کھاندن، ہضم نہیں تھی سڳدا۔ سویرے ول گلولیاں بݨدیاں، ٻیا گولے بݨن۔ ول جیلے ہضم نہ تھیا، ول ایسڈ پیتے، تیزاب پیتے۔ نبی دی سنت کوں چھڑیسو، صحت اچ رہسو۔ اپݨی کھاوݨ دی ترتیب ٹھیک کرو۔ سبحان اللہ۔ ساݙے بابیاں ترے چیزاں دے اتے غور کیتے۔ آپ فرمایا، تہاݙا کھاوݨ ٹھیک ہووے، تہاݙا ٻولݨ ٹھیک ہووے، تہاݙا سمݨ ٹھیک ہووے۔ کھاوݨ تہاݙا کیویں ٹھیک ہووے؟ آپ فرمایا، تساں کھاوݨ توں پہلے سینیٹائزر نال ہتھ دھووو، چمچیاں نال کھاؤ، ترینگناں نال کھاؤ۔ اگر تساں حرام ٻیٹھے کھاندے وے، تہاݙے کھاوݨ دا کوئی فائدہ کائنی۔ اگر کھاوݨا چاہندے وے تاں حلال کھاؤ۔ اڄ ہے ساݙے وچ کوئی نظر؟ ہر کہیں تھریشر اچ ایہو کجھ آکھے، ایں تھریشر اچ سٹو، بھاویں حرام ہووے تے بھاویں حلال ہووے، بھاویں بھیݨاں دیاں مݙیاں ہووے تے بھاویں سود دا کاروبار ہووے، ایں تھریشر اچ سٹو مٹھ۔ کݙوں سجدے قبول تھیون؟ کݙوں مولویاں دے وعظ تہاݙے دل تے اثر کرن؟ کݙوں مولویاں دی زبان اچ چس باقی رہوے؟ جنہاں لقمے جانچ پڑتال تے ٻہہ تے کھادن، انہاں دا ناں جیلے مخلوق دے سامݨے آندی ہئی، مخلوق کمبدی ہئی۔ سبحان اللہ۔ اڄ اساں خود زور لائی کھڑے ہیں، دل تے زنگ نہیں لاندے، ایݙے رولا ہے۔ اللہ اکبر۔ رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین۔ استاد صاحب ہوراں فوت تھی ڳئے، چلے ڳئے، داغ مفارقت ݙے ڳئے۔ وقت مقررہ ہئی، اللہ دی جناب وچ حاضر تھی ڳئے۔ شاگرد بھڄݨ والے بھڄ ڳئے، پڑھݨ والے کہیں ٻئے مدرسے چ ونڄ تے پڑھے، مگر تہاݙی سرزمین دا جوان جیڑھا تہاݙے کول ستا پئے، ایکوں شوق ہئی علم پڑھݨ دا۔ آپ فرمایا، اوں ویلے تک گھر تک کائنا ویساں جب تک فراغت مکمل کر تے نہ ویساں۔ لوک آکھیا، وݙے استاد ہوراں فوت تھی ڳئے۔ آپ فرمایا، کوئی ݙر نہیں، اساں ہی پڑھی ودے ہیں۔ جیلے جوان اتھ ٻیٹھا ہووے، نظر کجھ ہوندی ہے، جیلے زیر زمین دفن تھی ونڄے، ول طاقت ودھ ویندی ہے۔ جوان جے جیندے فائدہ ݙے سڳدے تاں تہہ مزار ہی فائدہ ݙے سڳدے۔ نال ہک وݙا سارا مدرسہ کھڑا ہئی، سارے ٻال اݙاہیں چلے ڳئے۔ استاد صاحب ہوراں دی خدمت اچ عرض کیتونے، فلاں مدرسے اچ پڑھدے ہاسے، وݙے استاد صاحب ہوراں فوت تھی ڳئن، ساݙا جذبہ ہے کہ اساں تہاݙے کول علم پڑھوں۔ استاد صاحب ہوراں فرمایا، اگر میں انہاں کوں اپݨی کلاس اچ ٻلہا ݙتا، جیڑھی میری پچھلی محنت تھئی پئی ہے، ساری ضائع تھی ویسی۔ انہاں بچیاں کوں کوئی ایسے مشکل مشکل سوال کرینا، تاکہ جیلے بچے سوال دا جواب نہ ݙے سڳسن، میں انہاں کوں آکھساں، تساں تیاری کر آؤ، آندے سال اللہ کریسی تیاری کر تے آسن، میری کلاس اچ کوئی چھدریڑ پئی پئی ہوسی، میں اپݨی کلاس اچ ٻالاں کوں ٻلہا گھنساں۔ شاگرد بڑے پیارے ہن، انہاں آکھیا، استاد جی، تساں جتھوں مرضی آوے تساں سوال پچھو، تہاکوں اے پتہ کائنی اساں جنہاں کول اسباق پڑھ تے آئے کھڑے ہیں، کوئی چھوٹا جیہاں جوان کائنی، حافظ جمال اللہ ملتانی وے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ استاد صاحب ہوراں پہلی ݙینہوار کوئی شے نہ پچھی، کیونکہ اتنے وݙے جوان دے شاگرد مدرسے وچ آئے کھڑے ہن۔ ڄاݨ ٻجھ تے استاد ہوراں ست کتاباں دے سبق چا ݙتے۔ سبحان اللہ۔ کتنے؟ سارے ٻولو۔ ست کتاباں۔ اوں ویلے کتاب کیہو جیݙی ہوسی؟ اوویں چھوٹی جہیں تہاکوں ہک ایویں نشانی ݙسیناں چا، جیویں اڄ نکاح دی کتاب ہے، ایہو جیݙی چھوٹی توں چھوٹی کتاب ہوندی ہئی۔ اوں ویلے کتاباں گھوڑیاں تے خچراں تے گݙاں تے اٹھاں تے چودیاں ہن۔ ہݨ اساں ہی چھوٹے۔ انہاں کوں ڄٹاں آلی ٻولی اچ میں آہداں، نسل ٹیڈھی، کپڑے ریڈی، ابا ڈیڈی۔ ایہو کجھ باقی کپڑے رہ ڳئے وے ہݨ۔ ست کتاباں دے سبق ہن، اگر تیں سویرے یاد کر تے نہ آیا، تیکوں سزا ݙیساں۔ اوں ویلے استاداں دے ݙر ہوندے ہن۔ اے نیوے توں پچھا پچھا استاد دا ݙر ہئی۔ استاد بازار اچوں لنگھے ہا، شاگرد کھیݙدے کھڑے ہوون نا، بھڄ تے دیوار دے اوڈھر تھی ویندے ہن، گھر وڑ ویندے ہن۔ آہدے نے استاد آندا پئے۔ سبحان اللہ۔ ہݨ استاد آندا پیا وے، شاگرد تے کھاوے دی۔ اے او لعنت ہے ہݨ۔ شیخ مکتب ہے ایک عمارت گر، جس کی صنعت ہے ایک روح انسانی۔ نصیر ملت و دین کول پچھا ڳیا ہے، تہاکوں علم کیݙوں آئے؟ تہاݙی تقریر سݨدے ہیں روح نہیں رڄدا، تہاݙا چہرہ ݙیہدے ہیں روح نہیں رڄدا، نہ روح رڄدے نہ روح اکدے۔ اللہ نے تہاکوں جو اتنے فضل نال مالا مال کیتے، سب کجھ کیݙوں آئے؟ نصیر الدین دا جملہ سݨائے۔ آپ فرمایا، خود سے چل کر یہ نہیں طرز سخن آیا ہے، پاؤں استادوں کے دابے ہیں تو یہ فن آیا ہے۔ تے شیخ سعدی کیا ٻیٹھے فرمیندن، سعدیا شیرازیا سبک مدہ کم ذات را، کم ذات چوں ملاں شود شکوہ کند استاد را۔ پہلے والا شعر پڑھے، میں آکھے توں ہی ٹائٹ ہوسیں، توں ہی ڈھیلا تھیا ٻیٹھیں۔ او پڑھ ٻیٹھا۔ ٻال ٻیٹھے نا اپݨے والی، انہاں کوں ذری کھڑکا دھڑکا ݙے ݙتی رکھو۔ ہیں؟ ماشاءاللہ، انہاں کوں کھڑکا دھڑکا ݙیسو تاں ساݙے نال رلسن۔ رمضان شریف آندا پئے، تساں کوئی منزلاں کوں پھیرا ݙے گھنو، ہک 27 رات آسو۔ بابا 27 والی رات ہک لݙو چاہیے وے۔ ہاں، اے خدا دی قسم ہے، نہیں آندی او مسیت اچ۔ ہاں، نہیں، میں آہداں، میں اڳلی وار آکھے بندے نہیں آندے، بندے ہک پئے آہدے، اکے مر ویندے نہیں آندے۔ آئے کرو بھائی، اوئے ساݙے نال دل لاوو بھائی، اوئے دل لاؤ۔ اوئے ہک مہینہ ہے بھائی، اوئے شیطان ٻدھیج ویندے، ہݨ تاں آ ونڄو۔ میں ڄٹاں آلی ٻولی اچ انہاں کوں ٻئی طرح سمجھیناں۔ قوسین میاں میکوں ہک دفعہ آکھے ساݙے گھر دا وائے، ول پیر لوک تھیندے ہیں نا۔ ول میں ادھر ہی ٹر پیوم ݙو چار ݙینہاں بعد۔ انہاں دے گھر توں پہلے گھر کھڑا ہئی تے اوندا کتا چھٹا کھڑا ہئی۔ میݙے پچھوں بھڄ پیا۔ او میݙے پچھوں بھڄا، میں ول اڳوں بھڄ پیوم۔ کتا جو ہوندے نے، کتے دا پتر پٹیندے تاں ہن۔ کون سکھائے کتے کو کسے بھونکے کہاں بھونکے، یہ کتے کی اپنی مرضی ہے جسے بھونکے جہاں بھونکے۔ او میں ول اڳوں بھڄ پیاں، کتا ول پچھوں بھڄ پئے۔ ول ݙو چار ݙینہاں بعد قوسین ول ٻڑکا ودھائی، ول نہیں وے آئے۔ اللہ۔ رکھ چا، توں ویڈیو بݨاوݨ آیا ودے، میکوں چنڳا بھلا پتہ ہے۔ اندھے ہونے، سب پتہ کہیں نہیں ہوندا بھائی، ویلے ہونا ہے۔ اے بڑے اس طرح انچوا۔ اللہ دی قسم، پتہ وائرل نہ تھیوے، پتہ کو پہلے روتا پتہ۔ ایویں گمنام تھی تے زندگی گزارو، بے ناں تھی تے زندگی گزارو، سکھے رہسو، آرام وچ رہسو۔ جݙݨ مشہور تھیندے پئے وے، تہاݙا سکون مکدا پئے۔ اے میں ݙوہیں ہتھ کھڑے کر تے آکھݨا چاہنا، جݙݨ مشہور تھیندے پئے وے، تہاݙا سکون مکدا پئے۔ مشہور نہ تھیوائے۔ مٹا دے اپنی ہستی کو گر کچھ مرتبہ چاہیے، دانہ خاک میں مل کر گل گلزار ہوتا ہے۔ میکوں ڈھیر سارے بندے آہدن وائرل تھیا ودیں، میں کہ لوکاں مشہور کیتے، میں بھا ہی نہیں لیندا۔ میکوں کوئی ہک بندہ ثابت کر تے ݙساوے چا، احمد رضا جیلے گݙی توں پہلے لہندے، ایں توں پہلے کیمرے مین لتھے کھڑے ہوندن۔ اڄ تک میرا کوئی کیمرہ ثابت کرو۔ اے دنیا اتے چاڑھی کھڑی ہے۔ ورنہ جیڑھی میری اوقات ہے، میکوں آپ کوں پتہ ہے۔ من آنم کہ من دانم۔ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا، تیرے عشق نے بنایا میری زندگی فسانہ، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، بس تو نے خرید کر انمول کر دیا۔ علی شاہ حیدر آکھے، واہ وکاݨیاں میں تیݙے ناں اتوں، نہیں تے کون کمینی نوں ڄاݨدا سی۔ میݙے ڳل پٹا چٹا تیݙے نام والا، تیݙے نام نوں جڳ سنڄاݨدا سی، تیݙا ناں لے کے لنگھ پار ویساں، مینوں آسرا تیݙی شان دا سی، لڳا جو بھاڳ کمینی نوں حیدر، سارا فیض پیر پیران دا سی۔ مشہور نہ تھیوائے، میں تہاکوں پہلے آہدا پیاں، اگر تساں آکھو نا مشہور احمد رضا کیوں نہ تھیواں، ول ہک جملہ سݨ گھنائے، شہرت واسطے قربانی چاہیدی ہوندی ہے، قربانی ݙے نہیں وے سڳدے، مشہور کیویں تھیسو؟ اگر کوئی شخص آکھے چا، بندہ جے اگر قربانی ݙیوے ول چوکھا مشہور تھیندے، تاں ول میکوں ہک جملہ آکھݨا پوسی تے تہاݙی میں آزمائش بھنیندا پیاں تے تہاݙا تجربہ کریندا پیاں، ݙیکھݨا چاہنا کون کݙوں والا آیا ٻیٹھے۔ اڄ وی اگر ممبراں دے اتے حسین حسین پیا تھیندے، پچھوں کربلا دے ٹٻے تے ݙیکھو حسین دی قربانی چوکھی ہے۔ ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے۔ جیندی ستھݨ ہی کائنی، اوہی مشہور تھیا ودے۔ جیڑھا دلہ مشہور نہ پیا تھیندا ہویا، کون نہ پیا چلدا ہویا، ماں کوں ٻاہر کڈھ آ۔ دلیا، اساں کراڑ ہیں؟ شریعت آہدی اے پردہ کر، توں ذال کوں ٻاہر کڈھ آسیں۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروبیاں۔ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی، نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں۔ ایہو جے مشہور تھیوݨ کولوں ٻݙ کے مر ونڄاں، اوہو چنڳا ہئی۔ لعنتا، ماء دھی بھیݨ کوں ٻاہر کڈھ تے مشہور تھیوں۔ کیڑھا کیڑھا انگریز ساکوں ظلم دی انتہا دے دہانے تک نہیں پہنچایا؟ اڄ ہی اساں اوندی چٹکی تے لڳے کھڑے ہیں۔ ولی کون ݙیندیاں ہن؟ ولی کون ݙیندیاں ہن؟ عورتاں۔ ہݨ ولی جو نی پئے ڄمدے، عورتاں ٻال ڄاوݨے بند کر ݙتے نے؟ ݙیندیاں پئین ہن۔ ولی کیوں نی پئے ڄمدے؟ سوچے وے ہیں چیز دے اتے؟ استاد صاحب ہوراں کول مدرسے وچ ٻال پڑھاوݨ واسطے پہنچاسے۔ استاد صاحب ہوراں فرمایا، پڑھ، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ۔ اڳوں شاگرد آکھیا، کوئی نہ، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ فرمایا، کتھ پڑھدا رہیے؟ آپ فرمایا، اماں دے ڈھڈ وچ۔ او زبان نال پڑھدی رہی، میں پیٹ وچ پڑھدا رہیا۔ اڄ ٻال کتھ ہن؟ اڄ پتر پرناوݨ واسطے پیو ڳیا ٻیٹھے، اساں جو آکھے شریعت دے مطابق حق مہر لکھوا چا، یعنی ݙاݙا ایندا پرنیجا 1.25 روپیہ ݙتا سے۔ نکاح دے موقع دے اتے حق مہر ادا کرنا کیا ہے؟ سنت ہے، فرض ہے، مستحب ہے؟ علماء کول معافی، اے جیڑھے ہوٹل والے مفتی ٻیٹھے نی، اے ݙسن۔ چپ کرے تساں ذرا۔ میرے کوں ولوڑݨ ݙیو اڄ انہاں کوں۔ ستھری رن ہوندی اوہا جیڑھی ولوڑ تے مکھݨ ݙیوے۔ ہاں، شکر تے الحمدللہ، میں بندہ 2026 والا ہاں، پر انجن میرے چ پراݨا فٹ ہوئے۔ ہاں، ایں ڳالھوں بالکل میں ٹھیک وداں۔ شکر تے الحمدللہ، آپ کہیں نہیں سے ودے، کہیں دیاں نگاہاں نال ودے۔ ہاں۔ حق مہر ادا کرنا کیا ہے؟ چلو، جیڑھے پرنے ٻیٹھے ہوئے، او ݙس سڳدے وے۔ ہݨ میرا دل تھیندے جیڑھے پرنے ٻیٹھے ہن تے جنہاں نہیں ݙسا، بندہ انہاں دا نکاح ول پڑھواوے تے ولدا پڑھاوے ہی نال تے فیس اڄ آلی گھنے۔ واجب ہے، واجب۔ اے کیا ہے؟ اوئے سکھو، اوئے شریعت سکھو۔ اوئے سکھو، اوئے مفتی صاحب ہوراں، اوئے تہاݙا پتر، اوئے شریعت پڑھ تے آیا کھڑے وے۔ اوئے 32 سال۔ کتی سال، ابتدا کتھوں کیتی ہاوے؟ اتھوں شروع کتھوں کیتا ہاوے؟ استاد صاحب ہوراں کول؟ کیڑھے سن اچ؟ 2008 اچ شروع کیتا ہاوے تے 2026 تھی ڳئے، کتی سال لڳ ڳئے؟ 18 سال۔ تخصص کر رہے وے؟ تخصص؟ پہلے حفظ کیتا ہاوے؟ ول، اوئے ہوئے ہوئے۔ اچھا، ول درس نظامی، ول تخصص۔ ساݙا بھرا تھیا، ساݙا پتر تھیا، ساݙا اپݨا شعبہ تھیا۔ اے ہݨ ذریعے تک ݙساواں چا، حفظ تے میں ورگا نکٹھو ٻال ہووے، 5 سال لڳدن۔ دورہ قرات اتے 3 سال لڳدن۔ استاد قبلہ مفتی فضل الرحمان صاحب ہوراں آلا اگر اساں نصاب پڑھوں چا، سلیبس میتھڈ پڑھوں چا، ول ساݙے 16 سال لڳدن۔ 16 تے 5، 21 تے 3، 24 سال۔ 2 سال تخصص فی الفقہ دے لڳدن، 2 سال تخصص فی التفسیر دے لڳدن، 2 سال تخصص فی تفسیر دے لڳدن۔ 24 تے 6، 30 سال دے بعد ساݙا استاد مدرسے چوں پڑھ تے وݙی ساری علم دی پڳ چا تے، ایہو جیݙا کاغذ دا ٹکڑا سند چا تے ساݙی کچی جئی مسیت اچ آندے نماز پڑھاوݨ۔ ساݙیاں پھݙیاں لتاں آلا آہدے، میری مولوی دے پچھوں نماز نہیں تھیندی۔ لکھ لعنت ہے۔ ٻݙ کے مر ونڄوں اساں، ٻݙ کے مر ونڄوں اساں۔ سیدنا امام اعظم ابو حنیفہ سرکار کول ہک بندہ آ ڳیا روندا روندا، فرمایا، کیوں روندا ودیں؟ آپ نے فرمایا، ایں وجہ واسطے روندا وداں، میرے گھر دے اندر رات چور آ پن، سارا مال چاتی ڳن، درہم چاتی ڳن، دینار چاتی ڳن، پیسے چاتی ڳن، کپڑے چاتی ڳن، بھانڈے چاتی ڳن، چھٻیاں چاتی ڳن، منگریاں چاتی ڳن، کپڑے چاتی ڳن، بسترے چاتی ڳن، سارا کجھ چاتی ڳن۔ سرائیکی سمجھاواں چا، میرے گھر اچ ٻو کر ݙتی ڳن، کہیں شے نہیں نے چھوڑی۔ آپ فرمایا، جیڑھے تیرے گھر اچ چوری تھی ڳئی ہے تے عدالت اچ ونڄ، عدالت دا بوہا کھڑکا، تیکوں تاں انصاف عدالت اچ ملسی۔ اوں آکھے، ہک رولا ٻیا پئے ڳئے، تہوں تہاݙے کول آیاں۔ فرمایا، کیا؟ آپ نے فرمایا، جیڑھے چور ہن، میں انہاں کوں سنڄاݨ گھدے، میں چوراں کوں سنڄاݨ گھدے، پہچاݨ گھدے جیڑھے چور ہن۔ آپ فرمایا، ول تیݙا پرچہ جیڑھا نامعلوم تاں کائنا تھیسی، نامزد تھیسی، تیݙا تاں پرچہ مضبوط ہے، انصاف تاں تیکوں جلدی جلدی ملسی۔ اوں آکھے، ووئے پیر سئیاں، ہک رولا ٻیا پئے ڳئے۔ انہاں آکھے، کیا؟ بالکل توجہ نال، اے علماء دا جملہ ہے، اے میکوں علماء ہی داد ݙیسن چا تے میکوں دعا ݙیسن چا۔ تساں صرف ایویں توجہ نال سݨائے کہ عالماں دا شان کیا ہوندے۔ آپ نے فرمایا، ٻیا کیا رولا پئے ڳئے؟ اوں آکھے، او جیڑھے چور ہن نا، چوری تاں کیتی ڳن تے میں انہاں کوں گھدے سنڄاݨ، تے او جیڑھے میں انہاں کوں گھدے نا سنڄاݨ، او میرے کول طلاق مغلظہ ݙیوائی ڳن۔ یا اے صرف حالی تساں ساݙے چھکے چوکے سݨے وے ٹک ٹاک دے۔ تساں ساݙے رلے ٹرو، میں تہاݙے تے تلہڑ پھیراں۔ خدا خراب کرے انہاں موبائل والیاں کوں، میکوں برباد کیتی ودے۔ میݙیاں ڳالھیں ایݙو کپ تے ایݙو کپ تے سٹیندے، میݙا پورا موضوع سٹن، جے انہاں دا پورا موبائل نہ ہیک تھی ونڄے والا کائے۔ اے ذریعے کی اکاؤنٹ نہ چلے۔ اڳے پیر آہدے ہن، ساݙے مرید اتی ہن، ہݨ بندے آہدے ہن، ساݙے فالوور اتی ہن۔ فکر کرو، اے میں ڄٹاں آلے ٻولیے تہاکوں خوش کر تے میں کوئی پیغام ݙے وینداں، سمجھے کرو۔ میرے کول طلاق، تساں ٻولو چا اڄ۔ او جیڑھی ڳالھ اݙے تھیوݨی ہے، اݙے تھیسی، تہاݙے پکے ہن۔ طلاق مغلظہ۔ اے لفظ ایہو جہے نہیں نا کو آوے دا۔ مغلظہ۔ ہاں، میم دے اڳوں واو کائنی۔ اے بس او تہاکوں سمجھاوݨ واسطے میم دے اتے پیش آ ویندے۔ مگر آواز واو دی ݙیندے۔ ول قرات ول پڑھݨی پوسی۔ چھوہراں کوں ول ایں علاقے دے وݙے استاد، ساݙے استاد صاحب ہن، اساں ایݙے وڑدے ہیں، اساں قرآن ہی ݙر ݙر تے پڑھدے ہیں کہ نہیں استاد قاری عمر صاحب وی نہ دھڑکا ݙیون چا۔ ہاں، ہاں، آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدۂ کور کو کیا نظر آئے، کیا دیکھے۔ چور آئن چوری کرݨ، مال چاتی ڳئن، میں گھدے انہاں کوں، تے میݙے کول کیا ݙیوائی ڳئن؟ ہݨ سݨا ہے ڄٹاں والا معنی۔ انہاں آکھے، اگر تیں ݙتا ساݙا ناں ݙس، تاں چا قسم، تو آکھ میری ذال کوں طلاق، طلاق، طلاق۔ پیرا، مال او چائی ڳن، چوراں کوں گھدم سنڄاݨ۔ جے چوراں دا ناں ݙسے نا نا، مال اونویں ڳیا۔ اچھا حضور، ہک ڳالھ میں تہاکوں پہلے آکھے، اے ڳالھ عالم صاحبان میکوں استاد ہوراں دعا ݙیندے، تساں صرف خوش تھی تے سݨو۔ اوں ویلے چور ای سمجھدار ہن۔ اے تہاݙے واسطے جملہ، ہݨ استاد ہوراں واسطے ول جملہ ݙیندا پیاں۔ اوں ویلے چور ای فقہ دے مسئلے ڄاݨدے ہن۔ انہاں کوں پتہ ہئی، اڄ دے وقت اچ خدا تہاݙے جان مال محفوظ کرے، اڄ کئی بندے نال ڈکیتی تھی پوے، کوئی بندہ سنڄاݨ گھنے، ساݙے نال کیا کریندن؟ جانوں مار گھتیندن۔ انہاں کوں پتہ ہئی، ہک جان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ او آکھے مارنا نہیں، جان ہے، انسان ہے۔ ایہو جیہاں جملہ ݙیو، نہ مال تے ٻولے، مال ہی ونڄے۔ واہ اے چورا واہ، ساکوں مسئلہ سمجھا ڳئے۔ او چوراں دے پتر مسئلے ڄاݨدے ہن۔ اساں تاں آزاد ہیں، اساں تاں سکھے ہیں۔ ساݙا علمی لیول کتھ ہے؟ ساݙا عقلی لیول کتھ ہے؟ ساݙا آئی کیو لیول کتھ ہے؟ ساݙا معیار کتھ ہے؟ کیندے گھر اچ جنم گھدئی؟ کیندے گھر اچ جوان تھئیں؟ کیندے گھر اچ پلیں؟ ولدیت کیندے ناں دی ہے؟ کوئی رام سنگھ ہے؟ جیلے ہیں مسلمان تاں ول مسئلے کیوں نہیں ڄاݨدے؟ اڳلا جملہ سݨائے۔ آپ فرمایا، ہݨ مال ہی بچے، ذال ہی بچے؟ انہاں آکھے جی ہا۔ آپ فرمایا، مسیت اچ ہے، مسیت تیرے محلے اچ مسیت ہے؟ انہاں آکھے جی ہا۔ آپ فرمایا، مولوی کوں سݙ آ۔ کیکوں؟ مسجد والے امام صاحب کوں سݙ آ۔ امام صاحب کوں سݙ آئے۔ امام صاحب ہوراں جیلے پہنچے، امام صاحب ہوراں، وݙے امام صاحب ہوراں، ساݙے امام صاحب ہوراں فرمایا، آپ نے فرمایا، یار، ایویں کر، اڄ وستی والیاں کوں میدان اچ کٹھا کر۔ وستی والے سارے میدان اچ کٹھے تھی آئے، جیلے سارے کٹھے تھی آئے، آپ فرمایا، حضور آ ڳئن۔ آپ جیلے فرمایا نا، آ ڳئن، انہاں آکھیا، ونڄ توں بندیاں کوں جھل، میں آندا پیاں۔ جیندی چوری تھی ڳئی، آپ دے نال ٻیٹھا ہئی۔